کائنات زندگانی چون شہادت یا حسین بندگی چی چون ست سل سعادت یا حسین وسرپا چی مشابهت از جمال مصطفی وسرپا چی مشابهت از جمال مصطفی چان گفتار سپن رو شن ہدایت یا حسین حق عدائی پور قرآن نچ کرت کیا اے حسین حق عدائی پور قرآن نچ کرت کیا اے حسین سر چنی زس پیٹھ مگر جری تلاوت یا حسین چون محبت کر خدایان امت لازم والله چون محبت کر خدایان امت لازم والله دل گسان روشن چلان دل سی خباست یا حسین چون دشمن حق دشمن دین نبی چون دشمن حق دشمن دین نبی رب شتم نہیں ستھاوان خود عداوت یا حسین کر گلستان رسالت ظلم و ظلم شکار کر گلستان رسالت ظلم و ظلم شکار از ازل اوس لکھیتیم نئی شکاوت یا حسین باغ نبوی کن گلابن کر یزیدن سخت جبر باغ نبوی کن گلابن
کور یزیدن سخت جبر تس پٹھ جاری چھلانت تا قیامت یا حسین چانین ادنا غلامن ہند چہمی اخ غلام چانین ادنا غلامن ہند چہمی اخ غلام در قیامت تھویزم پن رفاقت یا حسین کائنات زندگانی چن شہادت یا حسین